السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میں ہوں حافظ عبدالمالک رضوی تے تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل امام مسجد۔ جی ہاں، میں ہاں امام مسجد اور کافی یار سردی ہے، کافی سردی ہے۔ تساں پچھوں ݙیکھ سڳدے ہو کتنی سردی ہے۔ تے میں ایں ٹائم چادر، ٹوپی، گرم وغیرہ پاتی ہوئی ہے۔ تے اڄ انشاءاللہ کھاندے پئے ہیں مچھی۔ اڄ مچھی انشاءاللہ کھاندے پئے ہیں۔ تے تہاکوں وی سارے کوں دعوت تھی ڳئی، جتھاں جتھاں سردی ہے، ٹھیک ہے، تہاکوں وی مچھی دی دعوت اور تہاکوں وی مچھی کھوینے ہیں انشاءاللہ۔ تے اڄ ویندے پئے مچھی گھنݨ، تے دعا کریسو، سردی ݙیکھ گھنو تہاݙے سامݨے کہ کتنی سردی ہے۔ تے سورج تھوڑا بہت نکلیا ہویا ہے، لیکن ایݙی خاص دھپ کائنی، تے سردی کافی ہے۔ تے اڄ مچھی کھاندے پئے انشاءاللہ۔ تے آؤ ڄلدے ہیں، مچھی گھندے ہیں۔ ہݨ ایں ٹائم موٹر سائیکل تے، ٹھیک ہے، میں موٹر سائیکل تے ٻہہ ڳیا، میں ویندا پیاں مچھی گھنݨ۔ تے یار میکوں سمجھ نہیں آندی پئی میں پنجابی اچ الواواں یا سرائیکی اچ الواواں، لیکن سرائیکی ٹھیک ہے، کیونکہ میری اپݨی مادری زبان سرائیکی ہے، تے میں الویساں سرائیکی اچ، ٹھیک ہے۔ کوئی کوئی ویلے پنجابی مریساں ضرور، لیکن سرائیکی، ٹھیک ہے سائیں۔ جیکوں جیکوں انشاءاللہ سمجھ آندی پئی ہے کہ بھرا تہاݙا اڄ مچھی گھنݨ ویندا پئے، تے ساریاں کوں تھی ڳئی دعوت۔ مچھی بݨدی پئی یار، تشریف گھن آؤ سارے گروپ والے جتنے وی ہن نا، ماشاءاللہ اڄ سارے کوں۔ اور جیڑھا چینل سبسکرائب کریسی، اوکوں میں مچھی زیادہ کھواوݨی ہے، ٹھیک ہے۔ اے بھائی جان بݨیندا پئے، ݙیندا مہانگی پئے یار، کافی مہانگی مچھی جناب ہے۔ تے او آہدے ہݨ عمران خان دا قصور ہے، ساݙا کیا قصور ہے؟ کیا آہدے وے، عمران خان دا قصور واقعی ہے؟ تے اے ضرور ݙسیسو تساں۔ مچھی گھن کے اساں گھر پہنچ ڳئے ہیں اور مچھی کوں اساں صاف وی کر گھدے، دھو وی گھدے۔ تاں ہݨ مچھی تلݨ دے بالکل قریب ہے، مچھی کوں تلینے ہیں تے تل کے ول مچھی کھانے ہیں۔ تاں مچھی کھا کے ول تہاکوں ݙسیسوں تے اڄ کیویں لڳے ساکوں اور اے سارا سفر ساکوں کیویں لڳے کہ اساں ہیڈ تک ڳئے ہیں، مچھی گھدی سے اور اس توں بعد گھر آئے ہیں، مچھی صاف کیتی سے اور تلی سے اور انشاءاللہ اے تل کے مچھی کھانے ہیں۔ تے ویڈیو اچھی لڳی ہووے، لائک چا کریسو، چینل سبسکرائب کائنی وے کیتا، ضرور سبسکرائب کریسو اور ویڈیو کوں شیئر ضرور کریسو۔ بہت شکریہ۔